أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبكفرهم وقولهم على مريم بهتانا عظيما وقولهم إنا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم وإن الذين اختلفوا فيه لفي شك منه ما لهم به من علم إلا اتباع الظن وما قتلوه يقينا بل رفعه الله إليه وكان الله عزيزا حكيما. صدق الله العظيم. سورة النساء 156 نمبر آیات شپگم سپارہ. یہود اللہ پاک سزا ورکڑی دا سزا وجہ مختلف وجہ دی اللہ پاک بیانی. دی وعدہ خلافی کولا اللہ تے وعدے اغشتی دی اغیماتی کری دی اللہ پا آیاتونو بانے انکار کری دی پیغمبرانے وجلی دی وی زمن ظلنا دا علم گوڑی دی یا پا پردو کی دی ستا علم تم ضرورت نشتا تمنگ تا قرآن موایا نو پا دے وجہ اللہ عذاب ورکڑی دی او بل وجہ دا چے بے کفرہم وقولهم على مريم بهتانا عظيما کفرم کرے دے او پا بی بی مریم باندے دیر لوے دروغ تڑلی دی نو پا دے وجہ عذاب ورکڑی شو. وقولهم انا قتلنا المسیح عیسی ابن مریم بل پا دے وجہ والا عذاب ورکڑی شو کہ یہود وی منگ عیسیٰ علیہ السلام چی زوید بی بی مریم دے رسول اللہ دے او منگ وجل دے. دا عیسیٰ علیہ السلام نا منکر دی بی بی مریم باندے دیر لوے دروغ ویلی دی او بیا فخر سردا خبر کئی چمنگ عیسیٰ علیہ السلام چی دا بی بی مریم زوی دے او دا اللہ رسول دے اگا منگ وجل دے نو پدے باندی فخر کئی نو پدے وجہ اللہ پدوی عذابنا و مصیبتنا نازل کری دی. عیسیٰ علیہ السلام دوی وجل ندے دے یہودو وجل ندے لیک دوی پا یو شک کے پاتی دی ولیکن شبہ لہم دی باندے شبر آگلے دا. قصدا سوا چی یہودیان راجم شو دا عیسیٰ علیہ السلام دا وجل ارادے اکڑلا عیسیٰ علیہ السلام سرد اخپلو مرگرو پیو کور کیو شیطان راغے او یہود تے علوے کہ عیسیٰ علیہ السلام فلانی کور کے دے نو دا خلق سلور زرا سڑی رالل او دا عیسیٰ علیہ السلام دا کور چاپی رشو کم کور کے چی عیسیٰ علیہ السلام سرد مرگر وہ نو سلور زرا کسان دا اغی کور نا چاپی رشو. عیسیٰ علیہ السلام خپل خالص و دوستانو کے اعلانو کو تاسو کے
کم یو کس دا سے دے کہ اگا زما دا پارا دا خپل سر قربانے تا تیار شی دا دے کورا بہر اوزی دا اگا شکل با زما دا شکل پشانتی شی یہودیان بے قتل کی دا سڑے با پا جنت کے ما سر بیا یوزیوی نو دیتا سوک تیار دی نو مرگرو کی یو کس راغی ویزا تیاریم عیسیٰ علیہ السلام خپل پٹکی او خپل کمیس دق مرگری لورکل دعائے و توکللا او بیا دق سڑے دا عیسیٰ علیہ السلام پشانت شو چلا کورا بہر را اوتا یہودیانو اگر آونی و او قتل ایک پسولے ایک بعض روایاتو کی راضی کہ دے یہودیانو خپل یو مرگر عیسیٰ علیہ السلام پسی ور اولے گا او دا دغی سڑی نمو تیتلانوس یہودیو عیسیٰ علیہ السلام پسی دا قتل پا ارادہ ورغی عیسیٰ علیہ السلام دے یہودیانو یو کور کے بند کرو جو سنگا دا تیتلانوس عیسیٰ علیہ السلام پسی ورغی عیسیٰ علیہ السلام پاغی مکان کے نو اللہ تے اسمان تا خیجو لو نو دا سڑے واپس راغی ویلکو کور کی خسوکشتنا عیسیٰ علیہ السلام خو نیشتا و چے دے سنگا باہر روتا نو دا دے شکل دا عیسیٰ علیہ السلام پشان جوڑ شویو او یہودیانو راونی وی چالاکا ہم تا عیسائی وی چے اگا خو نیشتا جوڑ راوینی وی ٹکو او زوڑن دیکو نو ملے کو اس دین پس دا یہودیان دی پخپلا پا یو شک شبہ کے پاتی شو کچرے دا منگ عیسیٰ علیہ السلام ملکڑی وی نو زمنگ تیتلانوس سشو او کدا تیتلانوس ہو نو عیسیٰ علیہ السلام سشو اس دے مر بدن تا چگوری نو مخ دا عیسیٰ علیہ السلام پشانتے رے خو نور بدن دا عیسیٰ علیہ السلام پشانتے نرے عدد تیتلانوس پشانتے ہو نو پدوی باندے یو شک شبہ یو تردد پر آگے کدا زمنگ سڑی وی نو عیسیٰ علیہ السلام سشو کدا عیسیٰ علیہ السلام وی زمنگ سڑے سشو لیکن شبہ لهم وما قتلوه یقینا دو عیسیٰ علیہ السلام وجل نلے خپل مرگرے وجل نلے او پا یو شک او پا شبہ کی پراتری وقولهم انا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله دوی العذاب نورکیشو پا سبب دا قول دا دوی انا قتلنا المسيح کہ بے شک منگ وجل دے مسیح عیسیٰ علیہ السلام ابن مریم چی دا بی بی مریم زیدے رسول اللہ دا اللہ رسول لے وما قتلوه دوی وجل ندے عیسیٰ علیہ السلام وما صلبوه نے پسلے کڑے دے ولیکن شبہ لهم لیکن پدویبان اشتبار آگلے دی پا شک و پا شبہ کی دی کار پہ گڑوڑ شو چخپل مرگر مڑکو کہ عیسیٰ علیہ السلام وَإِنَّ الَّذِينَ اخْتَلَفُوا فِيهِ او اغا خلق چی پا دے خبر کی مختلف شوی دی لفی شک منہو اگوی پا شک و پا شبہ کی پرات دی ما لهم به من علم نشترف دویتا پا دے خبر بانی پورا علم الا اتباع الظن مگر دوی دا ظن او دا گمان تابیری اٹکل پچو پسی روان دی وما قتلوه یقینا دوی یقینا عیسیٰ علیہ السلام قتل کرنے لے بر رفعه اللہ الیہ بلکہ اللہ پلزان طرف تپور تخیجولے لے اسمان تے خیجولے لے وکان اللہ عزیزا حکیما اللہ پاک زبردست و حکمت والا دے وَإِن مِّنْ أَهْلِ الْكِتَابِ إِلَّا لَيُؤْمِنَنَّ بِهِ
نشتر پا اہل کتابوں کے حصوں کو الا لیؤمنن به مگر خام خواب ایمان روڑی پا عیسیٰ علیہ السلام بانے قبل موته دخپل مرگ نمخ کے. وَإِن مِّنْ أَهْلِ الْكِتَابِ نشتر اہل کتابوں کے حصوں کم الا مگر شترے لیؤمنن به کہ خام خواب ایمان روڑی پا عیسیٰ علیہ السلام بانے قبل موته مخ کے دا مرگ دا دے کتابینا یا مخ کے دا مرگ دا عیسیٰ علیہ السلام نا. یعنی دا خلق یہودیان او عیسائیان دا بغض و دا حسد دا وجنا سترگے پٹکڑی دی دا عیسیٰ علیہ السلام پبارکے باطل خیالات لری. زمان دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نبوتنا انکار کئی خو یو وقت بدا سراشی چی دا دوی سترگے با اغڑی گی اور دا وقت کے بے یقین راشی چی دا عیسیٰ علیہ السلام اور دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بارکی چی دا من کم خیالاتو اگر طول خیالات باطلو دا بے یقین راشی. قبل موتی کی دا ہی ضمیر اہل کتاب و تراجے دے یعنی دا اہل کتاب بدخپل مرگ نمخ کے پا عیسیٰ علیہ السلام یقینو کی پا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم با یقینو کی دخپل مرگ نمخ کے چی دے عالم برزخ اوینی دا مرگ فرشتی اوینی نو دا عیسیٰ علیہ السلام پا نبوت با ایمان روڑی خود دق وقت کی ایمان معتبر نرے حس پیدا بنور کئی لکہ فرعون چی پا آخر کی ایمان روڑو پا دریاب کے غٹے والے ایمان روڑو نو دق وقت کی ایمان قبول نو نو دق شانتے دا دی کتابیانو پا آخر وقت کی ایمان با قبول نشی. اور دویم تفسیر دا دے چی موتی ہی کی دا ہی ضمیر دا عیسیٰ علیہ السلام تراجع دے. مطلب دا چی کتابیان با دا عیسیٰ علیہ السلام پا نبوت باندے داغا پا حقانیت باندے با ایمان روڑی اس پہ نہ روڑی خدا عیسیٰ علیہ السلام دا وفات نہ مخ کے با ایمان روڑی اس خواتا قسم قسم غلط نسبتو نہ کئی. نسوارا اگرچہ ایمان دعوی لری پا عیسیٰ علیہ السلام دا ایمان دعوی لری خود اخپل جہالت دا وجنا دا عیسیٰ علیہ السلام دا قتل دو او پا صلیب دا زوران دے دو ہم قائل لی او سو عیسائیان دا عیسیٰ علیہ السلام پا محبت کے دومرا حد تا رسیدلی دی کہ عیسیٰ علیہ السلام تا کل خدای وی او کل دا خدای زویوتا وی نو دا عیسائیانو دا ایمان ہم قبول نہ دے نو کہ یہودی دی کہ عیسائی دی دا عیسیٰ علیہ السلام دا مرگ نا مخ کے با پا ایمان روڑی پا آخر زمانہ کی مسلمانی کی با. عیسیٰ علیہ السلام چی دا اسمان نرا کشی قیامت سر قریب نبیا با پدوی ایمان روڑی نسوارا با طول صحیح عقیدہ اولری مسلمانان بشی او یہودیانو کے چکم مخالف دی اغوی با قتل شی باقی با مسلمانان شی. نو دغه زمانہ کے با کفر سرر تمام اقسام دا دنیا نا فنا شی کفر با ختم شی اور طول دنیا با مسلمانان شی. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی پیغمبر علیہ السلام فرمائی لینزلن ابن مریم حکما عدلا خام خوابا عیسیٰ ابن مریم دا حکمران او دا عادل پا حیثیت باندے اسمان نظم کے تراکشی فلا یقتلن الدجال نو دجال با قتل کی ولا یقتلن الخنزیر خنزیران با قتل کی ولا یکسرن الصلیب او صلیب با مات کی وتکون السجدة واحدة للہ رب العالمین
او عبادت بخالص دا اللہ دا پارشی چی رب العالمین دی. ثم قال ابو حریرہ وقرأو بیا ابو حریرہ ویل اولو لیتاسو ان شئتم کم خوخشی و ام من اہل الكتاب الا لیؤمنن به نشت پا اہل کتابو کے مگر ایمان بروڑی قبل موته مقد مرگ دا عیسیٰ علیہ السلام. قال ابو حریرہ قبل موت عیسیٰ یعیدها 3 مرات دریز لوے چی دا عیسیٰ علیہ السلام دا مرگ نا مقبا اہل کتاب ایمان روڑی. نا ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ پا قبل موتی ہی کی ضمیر راجع کئی عیسیٰ علیہ السلام تا. نا عیسیٰ علیہ السلام وفات نہ دے جم دے او دا قیامت نا مقبا دا اسمان نہ راکوزیگی ازمک تبراشی یو عادل حکمران بئی او زمان دا پیغمبر علیہ السلام شریعت بچلی او دا عیسیٰ علیہ السلام دنیا تراتلل وَإِنَّهُ لَعِلْمٌ لِلسَّاعَةِ دا قیامت علامہ دا فَلَا تَمْتَرُنَّ بِهَا شک مکوا پنے کی. وَإِنَّهُ لَعَلَمٌ لِلسَّاعَةِ یو قراءت پک لعلم پدے لعلم دے بالکل یو علامہ دا قیامت. عیسیٰ علیہ السلام با دا اسمان نظم کے تراکزیگی اس جم دے رے او دا عقیدہ قطعی او یقینی عقیدہ دا او کم خلق چی دا دی عقیدین منکر دی دا کافر دی. کم خلق چی وی چی عیسیٰ علیہ السلام وفات شوی رے او دا قیامت نمخ کے با دنیا ترازی نا دا خلق کافر دی. سنوے نوے عقیدے راوتلی دی او مفت کتابون امور کئی خلقلا پمفلیٹن تقسیمی و عیسیٰ علیہ السلام مردے او دا قیامت نمخ کے دا اسمان نظمہ کے تراتلل دا نشتا دی عقیدے والا خلق کافران دی دا ملحدین دی. وَإِن مِّنْ أَهْلِ الْكِتَابِ إِلَّا لَيُؤْمِنَنَّ بِهِ نشتر پا اہل کتابو کی مگر لَيُؤْمِنَنَّ بِهِ ایمان بروڑی یعنی طول کتابیان با ایمان روڑی قبل موتی ہی با عیسیٰ علیہ السلام با ایمان روڑی مخد مرک پلنا یا مخد وفات دا عیسیٰ علیہ السلام نا وَيَوْمَ الْقِيَامَةِ يَكُونُ عَلَيْهِمْ شَهِيدًا او عیسیٰ علیہ السلام بدا قیامت پرز باندے پدی خلق باندے گواوی. عیسیٰ علیہ السلام برازید دجال بوجنی یہود نسوارا با پی ایمان روڑی دا سی ایمان بروڑی چی او عیسیٰ علیہ السلام جم دیو وفات نو بیا دا قیامت پرز باندے عیسیٰ علیہ السلام دا دی خلق و حالات او اعمال دا بظاہر کی کہ یہودیانو میں تکذیب کرو زمائے مخالفت کرو عیسائیانو راتا خدے ویلیو یا راتا دا خدے زویے ویلو دا شہادت بکی. وَيَوْمَ الْقِيَامَةِ يَكُونُ عَلَيْهِمْ شَهِيدًا دا قیامت پرز باندے عیسیٰ علیہ السلام با پدے قومنو باندے شہادت کی. فَبِظُلْمٍ مِّنَ الَّذِينَ هَادُوا پس سبب دا ظلم دا اغی خلقو چی یہودیان دی حرمنا علیہم منگ حرام کریو پدے باندے پدوی باندے طیبات پاکیزہ سیزنا یہودیان یو سرکش قومو شرارت بے کو نہ دا دوی دا سرکشیو دا گناہن پا وجہ باندے اللہ پا دوی باندے شریعت سخت کو چی دا دوی دا سرکشی ماتشی نو سخت سا حکمون پیرو لے گل او بعد حلال سیزونا اغیر پا دوی باندے حرام کرل دا دوی دا
جرأت تا وجنا چی پا گناہونو بانے بے جرأت کو فبظلم من الذین ہادو پس سبب دا ظلم او دا گناہونو دا اغی خلقو چی یہودیان دی حرمنا علیہم من حرام کرو پاغوی بانے طیبات پاکیزہ سیزنا احلت لهم چی مخدوی دا پارا حلالو وبصدهم عن سبیل اللہ او پا سبب دا من کولو دا دوی خلقو لرا عن سبیل اللہ دا اللہ دا لارنا کثیرا دیر زیاد صدن کثیرا دیر زیاد بے خلق من کول او اخذهم الربا او پا سبب دا خوالو اغشتلو دا دوی سود لرا دا سود خوارو سود بیم اغشتل تو خدایوی من پہ حرام کرل پاکیزہ سیدنا وقد نهو عنہو حال داری چی منکلی شو دوی دا دینا رواو کاروننا دا سود وغیرہ منشو وَأَكْلِهِمْ أَمْوَالَ النَّاسِ بِالْبَاطِلِ او پا سبب دا خوڑلو دا دوی اموال الناس دا خلقو مالونا بالباطل پا باطل طریقو پنا حق طریقو بانے پردی مالونا خوڑل وَآتَدْنَا لِلْكَافِرِينَ من تیار کرے کافرانو دا پارا منہم دا دی کتابیانو نا کافرانو دا پارا عذابا علیما دردناک عذاب لیکن الراسخون فی العلم منہم لیکن اگر مضبوط علم والا دا دی کتابیانونا والمؤمنون او دا ایماندارونا یؤمنون بما اگوی ایمان روڑی بما پا اگر قرآن انزل الیک چتا نازل کری شوی دے پا کتابیانو کے عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ عنہ او دا غمرگری دا راسخ فی العلم دی پا قرآن و پا پیغمبر علیہ السلام ایمان روڑ لیکن الراسخون فی العلم منہم لیکن مضبوط علم والا پختہ علم والا دی کتابیانونا والمؤمنون و ایمان والا کسان یؤمنون ایمان روڑی بما پا اغی قرآن انزل الیک چتا نازل کلی شوی دے وما انزل من قبلک او پا اغی کتابنم ایمان روڑی چستان مخ کے نازل کلی شوی دی والمقیمین الصلاة اللہ وی آفرین میں پا اغی کسانو چی قائمون کی دا منزلی والمؤتون الزکاة او ادا کون کی دی دا زکاة والمؤمنون باللہ او اغا خلق چی ایمان روڑی پا اللہ والیوم الآخر و پرز داخرت اولائکا سنؤتیہم اجرا عظیما دا کسان چی دی سنؤتیہم زرد چمنگ بور کو دیتا اجرا عظیما دیر لوے اجر و ثواب انا اوحینا الیک کما اوحینا پیغمبر علیہ السلام سناشنا پیغمبر نہ دے اہل کتاب و مشرکین مکہ دید قرآن پا حقانیت و پا صداقت کے قسم قسم شک شبے پیدا کی وی سنگا چھ تورات پا یوزل راغلو دقا صدا قرآن نم پا یوزل روح کتاب راشی او بے منو خوی بد بانے بسیار دا دوی مزاج نغواری طبیعت نغواری چھ قرآن و منی نو بانے ورلا جوڑی وی دا ولی وحی نازلی گی نو دا وحی نازلی دل سناشنا خبر خونا دا خدا ابتدانا دا نوح علیہ السلام تا وحی نازلی دا ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام اسحاق علیہ السلام یعقوب علیہ السلام عیسیٰ علیہ السلام ایوب علیہ السلام یونس علیہ السلام ہارون علیہ السلام سلیمان علیہ السلام داود علیہ السلام دے طول تب وحی رات لنو چی پیغمبر علیہ السلام تا زمان پیغمبر علیہ السلام تا وحی رالا نو ولی دربان پرغز را لے دا سناشنا خبر خوننا پخوانو پیغمبرانو تا وحی را غلینا انا اوحینا الیکا بے شک منگتا تا وحی نازل کرنا کما اوحینا الى نوح لکا سرنگ چھ منگ نازل کرنا وحی نوح علیہ السلام تا والنبیین من بعده و نور پیغمبرانو تا دد نورستو و اوحینا الى ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوبا
او منگا وحی نازل کردا ابراہیم علیہ السلام، اسماعیل علیہ السلام، اسحاق علیہ السلام، یعقوب علیہ السلام والاسباط و داوی اولاد تا و عیسیٰ و ایوب و یونس و ہارون و سلیمان او دارنگے عیسیٰ، ایوب، یونس، ہارون، سلیمان علیہم السلام تا و آتینا داود زبورا او منگ داود علیہ السلام تا زبور کتاب مور کرو ورسلا قد قصصناهم عليك من قبل اور علی گلی دی منگ پیغمبران وارسلنا رسلا منگ پیغمبران را لی گلی دی قد قصصناهم عليك پتحقیق سر منگ بیان کری داغوی تاتا من قبل مخی ورسلا لم نقصصهم عليك او بعض رسولان دا چری چی داغویم در تا بیان نلکڑی 1,24,000 پیغمبران دی پدے کے 313 رسولان دی نو دا طولو بیانم نہ دکڑے دا بازم در تنم اغشترے و بیانم کرے دا بازم نم نجد اغشترے و بیانم نہ دکڑے وکلم اللہ موسیٰ تکلیما او اللہ خبر کرے وی موسیٰ علیہ السلام سرا تکلیما پا خبر کول سرا بلا واسطی دا موسیٰ علیہ السلام سرا خبر کری دی رسولا مبشرین و منذرین رالی گلی دی منگ پیغمبران مبشرین زیر ورک ان کے مومنان تد جنت و منذرین او یر اور ان کے کافران تد دوزخ لئلا یکون للناس علی اللہ حجت دے دا پارا چی دے خلق لپا اللہ باندے سا حجت او دلیل پاتی نشی پا اللہ دا الزام دا لگول مقاپاتی نشی بعد الرسول رستو دا را لگلو دا پیغمبرانونا چی سوک داو نوی دا قیامت پر یا اللہ ز خبر نوم نیو پیغمبر با دی را لگلو چی دے خبر کرم بیا با دی زماتو را کتلی و چی سنگمی ایمان روڑ خدای وی پیغمبران میں درو لگل اس با دی تو رو مرانا گورما وکان اللہ عزیزا حکیما اللہ زبردست و حکمت والا دے لیکن اللہ یشہد بما انزل الیکا لیکن اللہ شہادت کی بما پا اغسبان نے انزل الیکا چتاتے نازل کردے دے انزلہو بعلمہی اللہ دا قرآن نازل کردے تاتا بعلمہی پختل علم سرا والملائکت یشہدون او فرشتیم شہادت کی وکفا باللہ شہیدا کافر اللہ پاک گواہ او حق ظاہر ان کے ان الذین کفروا بے شک اغا خلق چی کفر کردے وصدو عن سبیل اللہ او خلق من کئی دا اللہ دا لارنا قد ضلوا ضلالا بعیدا فتحقیق سردوی گمراہ شوی دی ضلالا بعیدا پدیر لری گمراہ ہے سرد حقنا ان الذین کفروا بے شک اغا خلق چی کفر کردے وظلموا او ظلم کردے حق دباو کردے لم یکن اللہ لیغفر لهم ندے اللہ چی دوی تبخنو کی ولا لیہدیہم طریقا او ندوی تلار دا ہدایت اخی الا طریق جہنم مگر لار دا جہنم ورتخی خالدین فیہا ابدا ہمیشہ ہمیشہ با جہنم کیوی وکان ذالک علی اللہ یسیرا او داکار پا اللہ پاک باندے آسان دے گران وطن لے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الابرار یا عزیز و یا غفار برحمتک یا ارحم الراحمین.